ਮੇਕੇ ਤਾਂ ਪਸੰਦ ਆਇਆ ਇਹ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਭਾਵੀ ਕਿ ਨਾ ਪਸੰਦ ਅੱਛਾ ਅੱਛਾ ਭਾਵੀ ਨਾ ਆਇਆ ਹਾਂ ਨਾ ਮਾਰੇ ਤਾਂ ਆਇਆ ਪਾਪਾ ਮੈਂ ਕਰੀ ਕਿ ਨਾ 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 ਮੈਂ ਕਰੀ ਕਿ ਨਾ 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 ਮੈਂ ਉਹਨੇ ਕਰੀ ਦੱਸਾਂ ਇਹ ਉਸਮਾਨ ਸਾਹਿਬ ਨਾਲ ਬੂਟ ਕਹਿੰਦੇ ਜੀ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ ਬੂਟ ਇੰਨੇ ਪਸੰਦ ਆਏ ਰੇਟ ਨਹੀਂ ਪਸੰਦ ਇੰਨਾ ਗਿਆ ਰੇਟ ਇੰਨਾ ਬੜਿਆ ਨਾ ਬਾਈ ਉੜਿਆ ਉਸਮਾਨ ਸਾਹਿਬ ਪੈਸੇ ਦੇਣਗੇ ਜੀ ਪੈਸੇ ਦੇ ਰਿਹਾ ਜੀ ਹੁਣ ਤਾਂ ਸਾਧਰ ਮਨਸਾ ਦਾ ਮਨਸਾ ਨਾ جی مارے دوستو السلام علیکم کرنا سال ٹھاک سو خوش باش امان چسو میں راشد شبیر سر تقریر یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر اسوانی خدمت پھر آز رہے ہیں جی کا نئے ویڈیو کے انتظار میں پلوٹا چھوڑیا میں کہہ تو تھٹ گئے نہ ڈڈیال اچھڑ ابے کچھ کا گھنٹہ دینا کوئی صاحب اپنا پٹرول لائی تو تھا یار واہ جی واہ اے نئی یاد ہے اے نئی یاد ہے باقی انہوں نے نیرا پہنا پیا تھا اچھا شاپنگ شروع کرنے شاپنگ شروع کرنے کیا کہیں سوچا بس پہلو اے بوٹ بوٹ صرف بوٹ بوٹ بھی تے نکی نے موٹر سائیکل لے جی تو اس ویسے پیدل لے گیا زہرا ہوں اصل کہ سامان آزم لے بھی گیا زہرا پھر پیدل شادل ہونا ہی ہے ਤਾਂ ਹੁਣ ਅਸਾਂ ਸ਼ਾਪਰ ਲੋੜੀ ਰਹੇ ਹਾਂ ਜੀ ਬਾਕੀ ਇਸ ਵੇਲੇ ਅਸਾਂ ਸ਼ਾਪਣੇ ਅੰਦਰ ਆਈ ਚੁੱਕੇ ਹਾਂ ਜੀ ਅਸੀਂ ਨਜ਼ਰ ਆਈ ਅਸਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਬੂਟ ਇਹ ਜਿਹੜੇ ਬੂਟ ਅਸੀਂ ਨਜ਼ਰ ਆਈ ਰਹੇ ਸਾਰੇ ਬੜੀਆਂ ਵਾਲੇ ਤੇ ਬਾਕੀ ਤਾਂ ਸਾਨੂੰ ਨੀਚਾ ਤੱਕ ਹੈ ਅਸੀਂ ਨਜ਼ਰ ਆਈ ਰਹੇ ਸਨ ਬੱਚਿਆਂ ਵਾਲੇ ਵੀ ਬੂਟ ਬੂਟ ਪਸੰਦ ਆਇਆ ਆ ਇੱਕ ਪਸੰਦ ਕੀਤਾ ਆਇਆ ਆਖਿਰ ਕੀ ਆਈ ਜੱਸੀ ਕਿਆ ਸਾਈਜ਼ ਹੈ ਸਰ 21 ਸਾਲ ਦਾ 21 ਸਾਈਜ਼ ਕਿਆ ਉਮਰ ਹੈ ਸਰ 22 ਸਾਲ 22 ਸਾਲ ਅੱਛਾ ਸਹੀ ਨਾ ਮੇ ਵੀ ਇਸ ਤੋਂ ਬੜਾ ਹੈ ਇਸ ਤੋਂ ਬੜਾ ਹੋ ਜਾ ਬੜਾ ਨਾ ਹੋਇਆ ਨਾ ਨਾ ਬੜਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਠੀਕ ਹੋ ਸੀ ਇਸ ਤੋਂ ਇਹ ਨਿਕਾ ਨਾ ਵੈਸ ਇਹ ਤਾਂ ਮਰਦੀ ਇੱਛਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਚੈੱਕ ਕਰੋ ਨਾ ਪਸੰਦ ਕਰੋ ਹੈ ਨਹੀਂ ਤਾਂ ਬੂਟ ਚੇਂਜ ਹੋ ਜਾ ਸਰ ਹਾਂ ਅੱਛਾ ਇਹ ਪਸੰਦ ਆਈ ਗਏ ਇਹ ਲਾਈਟ ਵਾਲਾ ਹੈ ਜਾਂ ਲਾਈਟ ਬਗੈਰ ਲਾਈਟ ਬਗੈਰ ਹੈ ਪਰ ਸ਼ੇਪ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਬਣਤੀ ਹੈ ਕਿ ਪਤਾ ਨਾ ਹੋਵੇ ਲਾਈਟ ਵਾਲਾ ਲਾਈਟ ਬਗੈਰ ਹੈ ਲਾਈਟ ਵਾਲਾ ਇਹ ਲਾਈਟ ਵਾਲਾ ਹੋ ਲਾਈਟ ਵਾਲਾ ਲਾਈਟ ਇਸ ਬਗੈਰ ਹੈ ਮੈਂ ਕੋ ਤਾਂ ਕਿਹਾ ਲਾਈਟ ਵਾਲਾ ਹੈ ਮਾਰਦੇ ਸਾਂ ਰਟੇ ਸੋ ਬਾਹਰ ਨਿਕਲਦੇ ਕੋ ਨਹੀਂ ਸਰ ਮੈਂ ਪ੍ਰੈਸ ਨਹੀਂ ਕੀਤਾ ਨਾ ਹੁਣ ਪ੍ਰੈਸ ਹੋ ਗਿਆ ਨਾ ਹੁਣ ਲਾਈਟ ਆ ਲਾਈਟ ਤਾਂ ਹੁਣ ਸਹੀ ਲਾਈਟ ਵਾਲਾ ਚੇਨਾ ਵੀ ਲਾਈਟ ਬਗੈਰ ਠੀਕ ਹੈ ਨਾ ਲਾਈਟ ਵਾਲਾ ਚੱਲ ਸੀ ਨਾ ਲਾਈਟ ਆ ਇਹ ਆ ਕੇ ਇਸ ਨਾਲ ਮੰਨ ਲੈ ਤੋ 10 ਰੁਪਏ ਉੱਪਰ ਹੋਣਾ ਚੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਨੋ ਪ੍ਰੋਬਲਮ ਜੀ ਮਾਰਾ ਪੁੱਤਰ ਹੀਰੋ ਆ ਜੋ ਇਹ ਆ ਕਰ ਸੋ ਹਾਂ ਨਾਈਸ ਦੂਸਰਾ ਇਸ ਨਾਲ ਉਠਾਇਆ ਦੂਆ ਇਸ ਨਾਲ ਪਪਾ ਦੂਆ ਸਾਈਜ਼ ਦੂਆ ਜਾਇ ਜੀ ਨਹੀਂ ਬੁੱਢ ਤਾਂ ਪਸੰਦ ਆਈ ਗਿਆ ਇੰਨਾ ਪਰ ਜਾ ਨਹੀਂ ਕੇ ਪੈਰ ਆ ਰੇਟ ਨਹੀਂ ਕਰਾਇਆ ਰੇਟ ਕਲਾਸ ਨੂੰ ਜਵਾਬ ਦੇ ਸੱਜਾ ਖਬੇ ਸੱਜਾ ਨਾ ਦਾ ਸਾਹਿਬ ਦੋ ਸੌ ਰੁਪਿਆ
میں گل کیتی ہوں تو کیا بننا میرا میں تو ہزار پورا نوٹ کٹیا اجب زیادہ کری اڑیا اجب زیادہ جی رات نیندر سے گئی جاتی نہیں ریڈ بجی نہیں اس نے سونے نوٹ کو نہیں آتے سارے ہزار نے نوٹ آتے تو سانا جیب ہے وہ بھی دیو دلا وچ میں کڑیا دلا وچ دلا وچ مہربانی زیادہ لائک کرنے کے لیے چلو ڈبے پاس ہو جائے 17 کا شو اف ریکارڈ نہ سودا کرائی گندا پر ہے کہ سودا ہی نہ کیا گندا نا صاحب اجا 400 روپے اس کے ڈبے اے منگی لے گندا 100 روپے 100 روپے ادھار ملا جی اسا عثمان صاحب نے لٹوائی تے کنیا ہے ہن نیچے نال ملی تے لٹوایا ہے دوستا تو سا کی کہندا سا سودا بنواؤ ڈڈیال شہر میں اچانک آگ لگ گئی چنگے صاحب ادھر اچھا جی قسم چیز پوڑی نے ڈسکاؤنٹ ہے کون 5% روپیہ نہ دیتا باقی 1000 روپیہ مڑے اے نہ کیا لگ دے رہے ہیں نا ادھر دیو نا جے پے کیا پڑے باقی آئے نا صحیح کام ہوا صحیح لوٹا رہے روز شاپنگ کرا والا اے چھوڑو نا ماں صاحب اپ بڑے ہوئے کر رہے شاپنگ شاپنگ کر کے کیا کر رہے ہیں اسیں کچھ نہیں کرنے لال حال نہیں باقی ہونا سا یار کھائی نہیں دے رہا اے انہوں میں اسٹڈی کر رہا ہوں یہ اصل میں کی اردو پڑھی ہے کرو روٹی کھا سکا جی کرو روٹی کھاؤ ہن اے نو وہ سارے نال پانی پی کے سارے کھائیں گے اے سارے نال کھانے نہیں
جی مارے دوستو پیزا شیزا آئی گیا دھواں شواں سے نظر آئی گیا اسی کے اڈڑی گیا گرما گرم پیزا دو جڑے کھانے لے تے کوئی کھانے والا بندہ نہیں ہے ایسا پیزا چاہنے جی ایسا سے چیز تکی سکدا کس ہے درنے بنا او سو پر او چھو پیسے مارے ایسے باقی اسا اسی پلیٹ ہی رکھنے ہیں جی اسا کلو کھانے سے پتہ ہے سواد جڑا ہونا او اپنا ہی ہونا ہے اپنے پلے کھاؤ زیادہ سواد اس نا پڑا کہ تساں کھانے نے اپنے پلےوں ذرا سا رٹا جسا وچ نے جی ایک سالہ بعد خدمت ہونی ہے پر چنگی خدمت ہونی ہے اج نوے سال شکریہ جی بہت شکریہ اج 2023 لگایا تقریباً 10-12 دہائی گزری گئی تب پہلی خدمت ہوئی انشاءاللہ ہم کرنے رہے 2022 جانے سے میں صفحہ پڑھی رہے پر آج شروع کری کرنا ہے 24 جی ختم نہیں کرنے ہیں 24 تک جاری رہسی باقی ہونا سا اسی کھائی تک کیس کے تب بانے ہیں جی کیسا بنتا ہے واو مصطفیٰ بھائی کے ساتھ کرنے ہونا ہے جی ماشاء اللہ جی باقی اساں اپنے مصطفیٰ بھائی رائیں مبارکباد دینا جی او عمرہ کری دا اے باقی اساں پیزا کھادا تو انہاں نے یاد اسیں اکثر اچھی ہونی ہے تے باقی اساں کھائی پی کنے تے جی مارے دسو اساں کھائی پی تے باہر نکلی ہیں عثمان اعظم صاحب دا بہت شکریہ بہت شکریہ لوٹی کے دے اگے ڈڈیال لٹوائی ہو تا تھا ماں پھر کھیری کے داڑے اللہ پوچھ سے اساں کی کس ڈڈیال نے اخو کسا لٹوایا تساں لٹوائی دا یار پر میں سے نال کے کھڑا سا کو سودے صحیح کرواؤ 1500 روپیہ زیادہ لائی گیا باقی اجازت نہیں ویڈیو کے ساتھ حاضر ہونے تک اجازت تھی مان اللہ